باو شانواز بوسو ان جي فرماست ما هي كلام تا دوستن جا پيشكان امتياز مغيري کراچي گا اي محمد شريف کوسو اي ارشاد کوسو اي غلام کوسو کراچي گا اي نصير فقير کوسو انعام جتوي اي كراچي کان آفتاب ديپر اسد کوسو فنکار عبدالله کوسو سوئلم کوسو کراچي کان اي حضور بشك کوسو رکشا ڈرائيور عاشق کوسو ٹھيک آهي عقب کوسو موبائل مارکیٹ وارو اسلام کوسو رمترا کوسو جي فرمائش آهي ذوالفقار کوسو موري گاؤں اي موجلي کوسو اي کمدار وزير کوسو ٹاڈا ڈی با دنیا کي مٿي ڪر مٿي ڪر بابا صاحب او ٹاڈا ڈی با دنیا کي اڪيلو آيا يار تي ٽاڈا ڈی با دنیا کي اڪيلو آيا يار تي دنیا کي اڪيلو آيا يار تي دنیا کي اڪيلو آيا يار ته
الله